السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو، خیریت ہے، خوش باش ہو؟ ادا پہلے سروں آئے ٻیٹھو تاں چینل کوں سبسکرائب کرو چا۔ اچھا، رسپانس اپݨا تھوڑا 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 تیز کرو۔ میں ہݨ ریگولر ہی تھی ڳیا۔ 12 اگست جمعے دی ݙینہوار ہے، ہوا ݙیہدے پیو چلدی پئی ہے، پچھوں جھڑ وی ݙیکھ سڳدو تھوڑا تھوڑا ودھے تھیا۔ تے موسم the temperature جیڑھا ہے ایں ویلے 31 نوٹ کیتا ڳیا۔ آئندہ 10 ݙینہواریں چ میکسیمم 34 تک ونڄݨ دی پیش گوئی ہے۔ 34 قابل برداشت ہے۔ ساوݨ صاحب وی کل تے بھاویں پرسوں رخصت تھیندے پن، آندا پئے بدرا بد بلا۔ اگر 10 ݙینہوار نیکسٹ 34 ٹمپریچر دی پیش گوئی ہے تو قابل برداشت ہے۔ باقی اللہ تعالیٰ دی کرم دے وچ تھوڑ کائے نہیں، ہݨ ٹھیک کر ݙتا موسم کوں تو بدرا ایویں پتہ ہی نہ لڳسی۔ اللہ تبارک و تعالیٰ رحم فرمائے۔ آؤ ویڈیو دے نال رہو۔ کجھ کجھ ہن پوزے، پوزے۔ انہیں دے ہݨ کچ جیڑھا ہے، او سائنساں کڈھن۔ ہݨ ساکوں آہدے ہن، اے جیڑھی ٹٹیری ہے ابا، جیڑھے وݨ تے یا کندھی دے اتے ٻیٹھی، اوں جیڑھے قیامت آ ویسی۔ ہݨ او سائنسدانیں ریسرچ کیتی، انہیں کہ جیڑھی ٹٹیری ہے، اوندا اے انوٹھا کائنی ہوندا۔ اے جیڑھے کشا کوں پکڑیندی ہے نا، ایں ایݙے دے پیو انوٹھا، ایں نہیں پکڑ سڳدی، ہیں واسطے او شودی وݨ دے اتے یا تار دے اتے نہیں ٻاہندی، بھوئیں تے ٻاہندی ہے۔ ایندا قیامت نال کوئی تعلق نہیں۔ اچھا، ٻڈھڑیاں تہاکوں قصے سݨیندیاں ہوسن۔ ابا، او چندر ݙیہدا پئیں؟ ہا، ایندے وچ اے ٹالھی کھڑی ہے، ٹالھی۔ اچھا، بندہ جیڑھے ویلے غور نال ݙیہدا، حقی لڳدا کہ ٹالھی کھڑی ہے۔ اچھا ابا، ایندے تلے جیڑھی او ٻیٹھی ہے، او ٻڈھڑی ٻیٹھی ہے تھئی۔ ٻڈھڑی ٻیٹھی ہے، اے ݙاݙی کیا ٻیٹھی کریندی ہے؟ اے چرخہ کتیندی ٻیٹھی ہے۔ وے ݙاݙی، اساں ستے پیوں، اے مر پئی چرخہ ٻیٹھی کتیندی ہے۔ ابا، اے ݙینہہ سارا سمدی ہے، رات دا شودی چرخہ کتیندی ہے۔ اچھا، کݙاں بس کریسی چرخے کتݨ دی؟ ابا، جیڑھے ویلے قیامت ہوسی۔ او ہݨ سائنسدان ڳئن چندر دے اتے، انہیں آکھیا، اوئے میاں، اے پتھریلی زمین ہے چندر دی، غیر ہموار سطح ہے، ایندے اتے کھݙے ہی ہن وݙے وݙے، تے اوہے جیڑھے ہن، اے ایویں ݙسدن اتھوں۔ کتھوں آئی ٻڈھڑی، کتھوں آئی ٹالھی؟ چندر دے اتے تاں زندگی دے مڑی ایہے اثرات نہیں ملے سائنسدانیں کوں۔ انہیں آکھیا، جیڑھا ہے اتھاں نہ ٹالھی بچدی ہے، نہ ٻڈھڑی بچدی ہے۔ باقی ہک ڳالھ ݙساں، ٹٹیری خام خواہ رات دا شور نہیں وے کریندی۔ اے نانگ، ٻلا، کتا، بندہ، کشا نہ کشا ضرور ݙیکھ تے شور مچائی پئی ہوندی ہے۔ ساݙا ہک سکا، او ہمباہ تے ستا پیا، نیندری اکھڑی پیا سی، ٹٹیریں شور مچائے، ولا کتے نال بھونکݨ پئے ڳن۔ اچھا، اتھاں او ستے ہوئے پیا آہدے جو نامرادو کتیاں کوں پیا آہدے، رابا جو ماری پیو، ٹٹیریاں تہاکوں ہتھ ݙیندن۔ اٹھی کرائیں ݙٹھا نہیں سی چا، سویرے اٹھے کندھی کوں ڳلا نکتھا کھڑا، گھر اچ ٻوہاری آئی پئی ہئی۔ او چور چوری کر ڳن، شاید او بندے آئے ٻیٹھے ہن، انہیں کوں ݙیکھ ٹٹیریاں پیاں کرکدیاں ہن۔ ٹٹیریاں کوں ولا شور سݨ کرائیں کتے ٹھلی کھڑے ہن شاید چوریں کوں۔ اے خیال کیتا کرو۔ اچھا، ٻی ہک ڳالھ ݙساں، تساں اتفاق کریسو میری ڳالھ دے نال۔ ڳالھ اے ہے کہ دیرے آلا جلسہ لڳے ہا، محرم الحرام ہووے ہا، عاشورے آلے ݙینہوار 10، یا دھوئیں آلا میلہ ہووے ہا، مینہ لازمی آندا ہا۔ میں سݨیا ہا بزرگیں کنوں، او آہدے ہن، یار دھوئیں آلا میلہ کݙاں ہے؟ فلانے ݙیہاڑے، یار ایندا مینہ اوسی۔ دیرے آلا جلسہ تاں پکا ٹکا ہا۔ ایسی ٹھڈی ہوا آندی پئی ہے، موسم ٹھیک تھی ڳئے۔ جلسہ نہیں دیرے دے وچ، مینہ اٹھا پیا ہوسی، ایں واسطے موسم ٹھیک تھی ڳئے۔ اچھا، محرم دی 10 ݙیہاڑیاں دے وچوں لازمی ہک ݙو ݙینہوار مینہ آندا ہا۔ ہݨ کیوں نہ آندا ہوسی؟ ہݨ تاں محرم ہی پورا ٹپ ویندے، دیرے آلا جلسہ ہی تھیندے، مینہ نہیں آندا۔ اے ساݙے عقائد کمزور یا مختلف تھی ڳئے ہن۔ اللہ تعالیٰ دی رحمت اساں کنے رس ڳئی ہے۔ مسئلہ کیا ہے؟ سوچے وے کݙاہیں؟ اینکوں سوچائے ضرور، سمجھ آوے تاں میکوں ݙسائے۔ اے دا اساں اپݨا نواں گھر بݨیندے ودوں۔ تے جیڑھی خوشی آلی ڳالھ ہے، میں اپݨا درخت رہا کھڑا ہے۔ سکھ چین دا درخت ہے، ایکوں لکائی وی پیاں، بھیݙاں ٻکریاں نہ کھا ونڄن۔ تے کئی دفعہ میں ݙٹھے ایویں لیلے ٻکریاں دے آئے کرائیں تے ݙیہدے حسرت نال کھڑے ہوندن، لیکن پڄ نہیں سڳدے۔ دعا کرو اللہ ایں وݨ دی چھاں تے ٻہݨ نصیب کرے۔ اچھا، ایندے نال میں ویڈیو، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ سبسکرائب کیتے وے چینل کوں؟ کائن وے کیتا، کر گھنو۔ ہاں، ٹھیک ہے۔ ہݨ اڳلی ویڈیو تک میکوں ݙیو اجازت، ولا ملسوں انشاءاللہ۔ اللہ حافظ۔